يا اخي هذا افتح عيونك. يعني والله انجليزي. افتح عيونك. اقسم بالله هذا وجه انجليزي، تمام. دق عيونه، شوف، افتح عيونك خالي، اوقف اوقف، خلي اشوف عيونك. افتح عيونك رسول. عيونه عسل، وشوف هذا. حلاف، افتح هذا عيونك. الثاني عيونه عسل. زين، هذا ابوهم، تقتنعون بهذا ابوهم؟ مو عمامه. لا عمام ولا أبوه. عمي، ماكو شيء. جدة فيها الصعب، الصناعه. وجدة ربيح الصعب. الصناعه مو من هاي، مو البو هذا صعب. الشكل. البو صعب. على من طالعين؟ خيل بالصعب كنا انجليز. إيه. بس هذا طالع على خوال البحلو، على خوال البحلو. يا اخي هذا افتح عيونك. يعني والله انجليزي. افتح عيونك. اقسم بالله هذا وجه انجليزي، تمام. دق عيونه، شوف، افتح عيونك خالي، اوقف اوقف، خلي اشوف عيونك. افتح عيونك رسول. عيونه عسل، وشوف هذا. حلاف، افتح هذا عيونك. الثاني عيونه عسل. زين، هذا ابوهم، تقتنعون بهذا ابوهم؟ مو عمامه. لا عمام ولا أبوه. عمي، ماكو شيء. جدة فيها الصعب، الصناعه. وجدة ربيح الصعب. الصناعه مو من هاي، مو البو هذا صعب. الشكل. البو صعب. على من طالعين؟ خيل بالصعب كنا انجليز. إيه. بس هذا طالع على خوال البحلو.